ركعت زيدلي نحبي زبتي عدي لا يتهبو بلوم ببحدي نعخان مسدا زلم شتارا الكل او مستي ناي حاشش دانكرا كله اقلبلو زقبر فترا حران خطوت هاجر كايرترا إريتراوي من زي السمو يا كلنا برا عرب نبني قريب كابر زول سميتي بعدها يا نسي كابر بمبال نقول ده هاجر كاري حين كبركا كنا بدش الكابر جهيد سلام كبراتن كبرانن تقاتلتي إريتريان ميديا نت أسمرا نلومي أبلعلي من سيات إرترا بهاجرات معرابن شفراويانن بوهدات بزعبا استفتصم قفعن أشحت من سياتنا بزعبا قداي نايزو ديتزي مغانمن زنصبارقن زقالعن تحستوينا حزنا لكم قريبنا زلنا نسلم كتتالكم أقدمنا لنا مسجنا نزي تحستوزي كتري وقت جمهورن كلهم لايكن شيرن بمقبار كتجمروا نلابوكم كابو حليفغا اتوم كساب حجي نزا چانلنا سابسكرايب زي قبركم زلكم نمعبايا سابسكرايب كتقبرو شيرن لايكنون كيت زنقعو كتتحبابورنا ناتلابنا نابتي قريمنا لكم زلنا تحستو نسقر لنا سناي مكتتال إريتراوي من زي السمو يا كلنا برا عالم نبني قريب كابر زول سميتي بعدها ويا نسي كابر بمبال نقول ده هاجر كاري كبركا كنا بدش الكابر جهيد بركات ونسي عندي شوال ونسي إريتراوي من زي السمو يا كلنا برا عالم نبني قريب كابر زول سميتي بعدها ويا نسي كابر بمبال نقول ده هاجر كاري كبركا كنا بدش الكابر جهيد أبزي وانزي كبيد أهجراوي ستاو سقات فتير زلو عبن زتحلالخن قداي بمربب تأساسيرو زكات زتو ودب جبن هيمان ترافيكين وي زي حقاوي مسججار سباتيوم زي حقاوي مسججار سبات عب عالم قلتف عبيد زلو عمتاوي بجمجام أستات 250 بليون دولار أتاو زركبو عبوانينيو بدرجة عالم عمتاوي بمليونات زقطور سبات أب جبن زي حقاوي مسججار بستوافرو والكسباتن تكالاتن تتاليلوم وحسنت بزيبولو حدقنيا مقدي ناب سدت يمرحو بسنكو دما أبزي وانزي 24.9 مليون سبات قداي نايزي زي حقاوي نقد بسب أونت كوينوم نحسار مكرا تقاليعوم أب كبيد حدقا وديقوم يركبوم قداموت قداي نايزي بواقاهي ودك سب قزيف أتاو زركبو زي حقاوي اندستر زخون سبات اتوم تسريدوم قطباو تحستو أمن من نبابرو أمن كم محيشو زحلونو بدخنتن محبر قطباو حسمن زساقيو زيقاتات نايتن أمم عبال زركبا سالساي عالم هقراتيوم بماي زمعوق زي تجبت أمبسعا تقول بيبو زكاد مربب زي حقاو مسققار سبات نعاناني إرتراوانون كم هزبن هاقرن الرخاخي بالنايو كم سعبينو دما بغزري وحدات زي يكون إرتراوان قداي قبنات زي حقاو مسققار سبات كوينم يوم نتقلوز أقامن قفعن حاليفهم أبستفلالي هاقرات أبستركونو مع عسكر سدتنياتات تعاقبهم زركبو دما مبزحتهم أمنوس عدميهم تصبيت رديئتن مسوتان كوينهم ناي تمرتن سراحن عدل تنفيقوهم مسايقهم زي فلت كرفح من نوابرو يحلفوا اللهم نا إرتراوان كم ناي كالوت هاقرات زيقاتات فوليز قبرو اتي زي حقاو مسققار سبات بقوندو بمعرابوان حيلتات آليانا تقبرولو تمويلو زكاة زنبرن زولون بوليتيكاو علاماتات زتحنقتن مخانيو حبرات منقستات أمريكان مشارفتان نإرترا خم محبر سب عالم نتسيلن بكل مداين مدقام قبل عليا ننوح زقصله وتهدراوي بوليتيكاوي
ቁጠባውን ዲፕሎማስያውን ሸርሕታት ክፍጽማ ጸኒሐን እየን ካብ 1998 ክሳብ 2000 ዓመተ ምህረት ብውክልና ዝጠፈሸ ወያነ ኣብ ልዕሊ ኤርትራ ቁልዕ ወተሃደራዊ ወራር ክካየድ ኣተባቢዕን ድማ እየን ብድሕሪኡ እውን እንተኾነ ብኢን ኮሚሽን ዶ ከይትግበር ጅሆ ሒዘን ኣይሰላማይ ኩናት ውጥር ሃዋሁ ፈጢረን ኣብ 2009-2011 ድማ ዝኾነ ምኽንያት ዘይነበሮ ዘይሕጋውን ዘይፍትሓውን እገዳታት ኣብ ልዕሊ ኤርትራ ኣስገዲደን ማዕረ ማዕረቲ ኣብ ወተሃደራዊ ፖለቲካውን ዲፕሎማስያውን ዓንኬል ብቐጻሊ ዝተገብረ ተጻብኦ ቁጠባዊ ዕብየት ኤርትራ ሓኒቕካ ማሕበረ ቁጠባዊ ሕሰምን ሰብኣዊ ቅልውላውን ፈጢርካ ጸኒሕ ኣጀንዳ ምልዋጥ ስርዓት ንምትግባር ዘኽእል ህዝባዊ ናዕቢ ንምልዕዓል ምምሕዳር ኣሜሪካ ኣብ ታሕሳስ 2003 ዓ.ም ንኤርትራ ካብ ኣባልነት ቁጠባዊ ምትሕጋዝ ኣፍሪቃን ኣሜሪካን ኣጎዋ ክስርዛ እንከሎ ኣብ ሰነ 2009 ዓ.ም ድማ ኣብ መስርዕ ናይተን ኣብ ዘይሕጋዊ ምስግጋር ሰባት ማለት ሂማን ትራፊኪንግ ዝሳተፋ ሃገራት ብምጽምባር ኣብ ልዕሊኣ ጽኑዕ ፋይናንሳዊ እገዳ ክግበር ወሲኑ እዩ ብዘይካዚ ኣሜሪካን መሻርክታን ኤርትራ ካብተን ብኣኣተን ዝዝወራ ኣህጉራውያን ትካላት ፊናንሳዊ ልቓሕ ከይትረክብን ኩባንያታት ምዕራብ ኣብ ኤርትራ ርእሰ ማለን ከይወፍራን ዓጊተን ብዘይካቲ ብኣሜሪካን መሻርክቲ ሃገራትን ዝፍጸም ዝነበረ ተጻብኦታት መጋበርያ ምዕራባውያን ሓይልታት ዝኾነ ከም ኮሚሽን ስደተኛታት ሕቡራት ሃገራት ማለት UNHCR ኣምነስቲ ኢንተርናሽናል ሂማን ራይትስ ዎችን ባይቶ ሰብኣዊ መሰላትን ዝኣመሰሉ ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ኢና ዝብሉ ኣህጉራውያን ትካላት ከምኡውን ኢንተርናሽናል ክራይሲስ ግሩፕ ዝኣመሰሉ ቲንክ ታንክ እውን ካብ ዝቖምሉ መትከላትን ዕላማታትን ኣንደልሂፆም ነቲ ብሰንኩ ጉጉይ ፖሊስ ኣሜሪካን ሰዓብታን ዘጋጥም ዝነበረ ጸገማት ብምምዝባዝ ምስሊ ኤርትራ ንምድዋን ንዓመታት ብዘይ ምቁራጽ ዝቐጸለ ናይ ምሲጣን ዘመተታት ከካይዱ ጸኒሖምን ኣለውን ዕላማ ናይዚ ኣብ ልዕሊ ኤርትራ ክካየድ ዝጸንሐ ኩሉ መድያዊ ሸርሒ ብቐንዱ ህዝቢ ኤርትራ ከቢድ መስዋዕቲ ከፊሉ ናጽነቱ ብቕልጽሙ ምስ ጨበጠ ሓራ ፖለቲካዊ መስመር ዘረጋገጸት ረህዋን ሰላምን ዝዓሰላ ብልጽግትን ምዕብልትን ሃገር ንምህናጽ ከካይዶ ንጸንሐ ሓያል ጻዕሪ ንምብርዓንን ኣብ ቀጻሊ ግጭትን ዘይርግኣትን ሸሚምካ ሞራል ህዝቢ ኤርትራ ብሓፈሻ መኸተን ሃገራዊ ወንን መንእስያት ድማ ብፍላይ ንምሕምሻሹ ዝተኣልመን ገና ዘይዓረፈን እከይ ተግባራት ሃገራት ምዕራብ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ እዩ ነይሩ ኮይኑ ግን ብኣንጻር እቲ ዝተገብረ ኩሉ ዓይነታት ተጻብኦ ህዝቢ ኤርትራ ከምቲ ዝተሓስበ ኣይተንበርከኸን ብኣንጻሩ ሓድነቱ ብምትራርን መሳርዑ ብምስጣምን ኣብ ልዕሊኡ ዝተጠጀ ሸርሒ ብሓያል ፖለቲካዊ ነቕሓት እናበድህን እናፍሸለን ክጓዓዝ ጸኒሑን ኣሎን ህዝቢ ኤርትራ መኸትኡ ብወተሃደራዊ ሓይልን ብቁጠባውን ፖለቲካውን ሸርሕን ስለ ዘይተጻዕደ ካልእ በዘን ሃገራት ኣንጻሩ ዝተኣልመሉ ውዲት ኤርትራዊ መንእሰይ ወለዶ ብብዝሒ ካብ ሃገሩ ሃጺሉ ዝጠፍኣሉ ብግራም እናተመወለን እናተኣልየን ዝሰላሰል ሰፊሕ መርበባት ፍልሰት እዩ ከም ኣካል ናይ ዝሸርሕስ ድማ ተኸታተልቲ ምምሕዳራት ኣሜሪካ ካብ ኤርትራ ሰባት ክሃድሙ ኣብ ምትብባዕ ተጸሚዶምን ነይሮምን ኣለውን ንኣብነት ኣብ 2004 ዓ.ም መንግስቲ ኣሜሪካ ምስ ላዕለዋይ ኮሚሽን ስደተኛታት ብምትሕብባር ንሓደ ክፋል ሕብረተሰብ ኤርትራ ዝኾነ ማለት ንብሔረ ኩናማ ብጅምላ ካብ ኤርትራ ብስደት ነቲ ብሔር ንምግዓዙ ክሰርሓሉ ፈቲኑ ነይሩ ምምሕዳር መንግስቲ ኣሜሪካ ኣብ ለካቲት 2009 ድማ ኣብ ቤት ጽሕፈት ስደተኛታት ክፍሊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ካብ ሃገራዊ ኣገልግሎት ንዝሃድሙ መንእስያት ኤርትራ 10,000 ንዝኣኽሉ መንእስያት ኤርትራ ናይ ዕቑባ መሰል ከም ዝመደበ ብወግዒ ምፍላጡ ዝዝከር እዩ ኣየናይ ኤርትራዊ እዩ ነዚ ክርስዑ ዝኽእል ብዘይካዚ ብዙሓት ሃገራት ምዕራብ ኤርትራውያን ስደተኛታት ነቲ ኣብ 2009 ከምኡውን 2011 UNHCR ብምስጢር ኣዳሊት ዘርግሖ ንኤርትራ ብምሲጣን ዜጋታት ኤርትራ ኣውራ ድማ ኤርትራውያን መንእስያት ብቐጥታ መሰል ዕቑባ ክረኽቡ ከም ዝግባእ ዝሕብር ሰነድ ሙርኩስ ዝገበረ ፖሊሲ ብምትእትታው ኤርትራውያን መንእስያት ብብዝሒ ናብ ሃገራት ምዕራብ ብፍልሰት ከቕንዑ ኣተባቢዕንኦም ነዚ ንምትግባር ብጉልባብ ናይ ውድብ ሕቡራት ሃገራት ላዕለዋይ ኮሚሽን ስደተኛታት በቲ ኮሚሽን ንኤርትራውያን ዝግበር ዝነበረ ሓለፋ ተደሪኾም ዝሰድዑ ኤርትራውያን መንእስያት ጥራሕ ዘይኮኑስ ዜጋታት ዝተፈላለያ ሃገራት ምብራቕ ኣፍሪቃ እውን ከይተረፉ መሰል ዕቑባ ንምርካብ ኤርትራውያን ኢና ናብ ዝብልሉ ደረጃ በፂሖም እዮም ገለ ካብዞም ኤርትራውያን ዘይኮኑ እሞ ኤርትራውያን ኢና ብምባል ምስ ኤርትራውያን ነዚ ናይ ሃገራት ምዕራብ ምኹብላል ካብ ሃገር ዝብል ሜላ ዝተጠቕሙሉን ኣብ ረብሕኦም ዘውዓልዎን ገለ ክፋሎም እዞም ኣብ ፍቆዶ ሃገራት ምዕራብ ሰላማዊ ሰልፊ ክገብሩ ዝውዕሉ ደገፍቲ ጭፍራ ወያነ ተጋሩ ይርከብዎም ከም UNHCR ዝኣመሰሉ ትካላት
መጋበርያ ናይቲ ውዲት ብምዃን ኣብ ከባቢ ዶባት ኤርትራ ኣብ መሬት ኢትዮጵያን ሱዳንን ማዓስከር ስደተኛታት ብምቋምን ነቲ ዝጸንሐ ብምስፋሕን ኣብ ምትብባዕ ፍልሰት መንእስያትን ዜጋታትን ኤርትራ ተጸሚዶም ጸኒሖምን ኣለውን። ፕሬዚደንት ኣሜሪካ ዝነበረ ባራክ ኦባማ ከም ዝኽብልከ ትዝክርዎ ዶ? ቃል ብቓሉ ከም ብበልኩም ኣብተን ኣብ ሰሜን ኮርያን ኤርትራን ዝኣመሰላ ዝኸፍአ ሃገራት ደቂ ኣንስትዮ ቆልዑን መንእስያትን ሃዲሞም ንኸምልጡ ምስ ዝሰርሑ መሻርክቲ ንተሓባበር ኣለና ውፅኢት ድማ ንረኽበሉ ኣለና ክብል ኣብ ሓደ ኣጋጣሚ ዝሃቦ መግለጺ እተን ዝተፈላለየ ኣስማት ተሓንጊጠን ብስም ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ዝንቀሳቐሳ ኣህጉራውያን ትካላት ክሳብ ክንደይ መጋበርያ ውዲት ሃገራት ምዕራብ ብምዃን ኣብ ተግባር እኩይ ኣጀንዳ መወልተን ተጸሚደን ከም ዘለዋ ዘረጋግጽ ሓደ ዓብዪ ጭቡጥ ኣብነት እዩ። እዚ ከዓ እቲ ንኤርትራዊ መንእሰይ ዕላማ ዝገበረ መርበብ ፍልሰት ሰፊሕን ኢድ ዓበይቲ መንግስታት ኣህጉራውያን ውድባትን ዘለዎ ዝተወደበ ምዃኑን ዘመላኽት እዩ። ኣቐዲሙ ከም ዝተጠቕሰ ዘይሕጋዊ ምስግጋር ሰባት ቢልዮናት ዶላር ኣታዊ ዝርከቦ ዓብዪ ኢንዳስትሪ ኮይኑ ዘሎ ክንዲ ዝኾነ ከዓ ሕቡእ ኣጀንዳ መወልቶም ንምትግባር ኣብ ጎረባብቲ ሃገራት ኢትዮጵያን ሱዳንን መቐበሊ ስደተኛታት ዝደኮኑ ሓለፍቲ ላዕለዋይ ኮሚሽን ስደተኛታትን መሻርክቶም ሰበስልጣን ናይተን ሃገራትን ብስም ኤርትራውያን ስደተኛታት ናይ ወፃኢ ሸርፊ ብምርካብን ሰፊሕ ዕድላት ስራሕ ብምፍጣርን ቀሊል ዘይኮነ ረብሓ ከኻዕብቱ ጸኒሖም ኣለዉ። ምምሕዳር ስደተኛታትን ጉዳይ ተመለስትን ኣድሚኒስትሬሽን ፎር ሬፊጂ ኤንድ ሪተርኒ ኣፌርስ ኣራ ብዝብል ስም ዝጽዋዕ ብኻድረታት ጭፍራ ወያነን ብኣባላት ድህነትን ክልል ትግራይ ዝመሓደር ዝነበረ ትካል ምስ ሰራሕተኛታት ላዕለዋይ ኮሚሽን ስደተኛታት ውድብ ሕብራት ሃገራት ማለት UNHCR ብምትሕብባር ብስም ኤርትራውያን ስደተኛታት ከካይዶ ጸንሐ ናይ ረብሓ ጸወታ ንኣብነት ነቲ ብድሕሪ መጋረጃ ናይቲ ሰብኣዊ ሓልዮት ዝመስል ንጥፈታት UNHCR ዘሎ ገዚፍ ረብሓታት ዘቃሊዕ እዩ። ኣራ ካብ ምምሕዳር ክልል ትግራይ መሬት ብምክራይ 4 ማዓስከራት ማለት ማዓስከራት ሽመልባ፣ ህጻጽ፣ ማይ ዓይንን ዓዲ ሓርሽን ብምቋም ምስ ላዕለዋይ ኮሚሽን ስደተኛታት ውድብ ሕብራት ሃገራት ማለት UNHCR ብምትሕብባር ኤርትራውያን ዝቕበል ዝነበረ ትካል እዩ። ክራይ ናይዚ ማዓስከራት እዚ UNHCR ዝኸፍሎ ኮይኑ ንሓደ ማዓስከር ስደተኛታት ዓመታዊ 2.4 ሚልዮን ዶላር ኣሜሪካ ይኽፈለሉ ነይሩ። በዚ ከዓ ን4 ማዓስከራት ዓመታዊ 9.6 ሚልዮን ዶላር UNHCR ብመገዲ ማእከላይ መንግስቲ ኢትዮጵያ ናብቲ ትግራዋይ ትካል ኣራ ኣታዊ ይገብሮም። ኣራ ድማ ክራይ ናይቲ መሬት ንምምሕዳር ክልል ትግራይ ይኸፍሎም። እዚ ትግራዋይ ትካል ኣራ ንነፍሲ ወከፍ ኤርትራዊ ስደተኛ ወርሓዊ 150 ዶላር መሻርፍ ካብ UNHCR ይቕበል ነይሩ እዩ። ነቶም ስደተኛታት ኤርትራውያን ዝወሃብ ግን ኣብ ወርሒ 80 ብር ጥራሕ እዩ ዝነበረ። እቲ ዝተረፈ ከዓ ናብ ካዝና ክልል ትግራይ ኣታዊ ይኸውን ነይሩ። ካብዚ ክፍሊት እዚ ትዝነበረ ምምሕዳር ክልል ትግራይ ወርሓዊ ካብ 4.5 ክሳብ 6 ሚልዮን ዶላር ኣታዊ ነይርዎም። ብዘይካዚ ዝዓበየ ክፋል ናይቲ ብስም ኤርትራውያን ስደተኛታት ካብ ዝተፈላለያ ለገስቲ ማሕበራት ዝመጽእ ማዕለያ ዘይብሉ ዓይነታዊ ሓገዛት እውን ሓለፍቲ ኣራ ምስ ወኪላት UNHCRን ምስ ሰበስልጣን ክልል ትግራይን ተመሻጢሮም ናብ ዝደለይዎ የውዕልዎ ነይሮም እዮም። ኣብ ርእሲ እዚ እቲ ንህፃናትን ትሕቲ ዕድመን ተባሂሉ ብዩኒሴፍ ዝወሃብ ዝነበረ ደገፉን ብምሉኡ ናብቶም ዝምልከቶም ከይበጽሐ ሓለፍቲ ክልል ትግራይ ሰራሕተኛታት ኣራን UNHCRን ጅቦኦም ከህጥሩሉ ጸኒሖም እዮም። مدرخ أخيلو يتختلو علو كنيخا قس زمسلو لو عمليت زخلقو سمسل تخلو حالي بيوجيقنا قرات بعلمتكل تبقس منسي أسيرو تختل شمو أي تقبرن انترفو هيواتو تلعن عتقو زنار تيايتو ما عدي تخوني مريسي حسب لطو جوخا
ندر ملس مرسي حنت صلاتي تجيكا حوخك قتل مريتكا نابالك فسوم تريدكا وحيل قفف ببعدي كمو السدرا قزاخا ولي صلاتي مميو من إسي عدخد كرت عطبتا مريسي كزرقحا بايتا علامة خوينو مغزتي يتقزاتي كستي لا لكا ودبكا حلوات يقولوا عالتخا عبقلو دوبل مريسي عيد زعن بالحقري نورات سلاي كدمسس مريسي سمز أرى مس حلفت العلواي كومشن سدتنياتات حبرات هاجرات بممشيطار كفصموت صنحو كالي زسدم موديت نفسالتاي هاجر ناي مسغار عدلات بسم إرتروين جنزب النخفلو محفوداتاتهم يهطرو ويدما بسبي سبكا اتعدل نخالوت تقارو يهبوو من باروميو بزدما فايلوم أبا أوروبا أستراليا كندا أمريكان زخده هيوتهم جن أبتن معسكرات زبالي إرتروين سدتنياتات بغطري وحدات يكونن أبورح حدار كلتشن عسران عمتمرت كفرا وياني أبلعلي سميناو إزي فدرالاوي سراويت إثيوبيا نايك أزامت كعتي دحر مفتسامو أبستول عقجت بتكالات رديتن تطابقتي سبقاوي مسلاتينا بحالتي ودباتن ستسمعه إرتروان سدتنياتات يقتلو يقافعون بس قداد نابهاقروم يملسون هالو زبل چاو تنبار أبلعلي إرتروان سدتنياتات كابزلوم سبقاو حاليوس زتبقس زيكونس بأورو والقاوي ربحاتاتهم سلسة تنكوفو مينيروم فدرالاو منغستي إثيوبيا بيناو مقراص توخس بمقبار سراويتو كاب كلل تقراي تقليلو دحر موصو عطقات أبالات شفرا ويانه حنن مفداي أبلعلي إرتروان سدتنياتات نزفتصمو زاقيت بزرزر زي تتصويلو زسكحكح قتلت صوتاو عمصن كالق جبناتن وكلت استفلاليا تكالات رديئتن تطابقتي سبقاو مسلاتينا بحالتو ودباتن أفاوصيوم زي مخنانومن غولابي بومو كحلفو ممراصو من دما نزحق زي زغهديوم قداماي بوليتيكاو علامه وطن فلسات بزي تچبطه مبصعاتات همن قلبن منسيات بمسلاب عقم مكلخال هاجر إرترا مدخامن عياي غلبت مسقاقونيو اتخالاين مسرتاون علامه دما ابدغن منغست إرترا زبده ناي تقاوم حيلي طفطفكا بمفتار شجر بمفتارن إرترا بزعبالو اولاو مريتا حتو خيتلعلن لمستي نمقباران أفا نمعباسني نيرو اتعلامام إذا شرح زي قبل على هزبنان من أسياتنا زورو دم هاسيتي أقاليلكا زر أكوان تزيكونه مستقلو زفوسسو قزيف مالن زستخيادلو تعارنجن كرأن كله علامو يوقعن كتباوز أقماتهم نمفتاحن من نوابروم نممحياشن بمحساب نفس الدز زقنعو زيقاتاتنا أبتي مدرقن التبهايلو زنقرو البوتا دحر مبصحهم مقابريا بوليتيكاو شرحي هندست فلسات كوينهم أي طرفون انترفو أزيوم بخبدهم جزاءاتن وحداتن اقوادا اتم زبوزحو كاب هزبومن منغستومن كيرحاقو سدرابيتهم كحجزون أب هاجراو مربات لمعات بنتفت كواسون صنيحومن اللون زيغاتات إرترا قبل معات هاجروم كيتحاجاجزو بقل هاجراس توسده كلتا خميتي جبرناي معجاز سجمتقا وطن فلسات حزوس تبقس علامة بزي مسمارو زفطرو نايچينكت جبر ملسينيروم زي حقاو مستققار سبات هيمان ترافيكينج مثل ربحا ندحنتي ودق قصب أب حدقا زودق زعابيا جبنن مجهسب أو مثلا قوان تخونه مبزحتو اوان أب كمز زعمسل الجبن زتتصمدو جبرنياتات والقصبات يخونو تكالات بجبن تحتيتهم أب قدم حقي كقربو أي رأيون كومو سلازخونا قايو منغستي إرترا أبلعلي إرتراوان من سياز زتفتسمه جبنات نجد بسبب أونت بناصع أكال كتصارن جبرنياتات نفرد قربون نود حبرات هاجرات زقربو تدغاغام محصنتا
በተን ትካላት ውድብ ሕብራት ሃገራት እወታዊ መልሲ ረኺቡ ኣይፈልጥን ምኽንያቱ ፍሉጥ እዩ እቶም ብልዓል ላዕሊ ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት እናበሉ ንጹሃት ዝመስሉ ግን ከዓ ብግብሪ ብደም ሰብ ዝጨቀው ውልቀ ሰባትን ትካላትን ገበኖም ምእንቲ ከይክሻሕዩ ነቲ ጥርዓናት ናይ ኤርትራ ዘይቅበልዎም ታሪኽ ግን መዓልቱ ሓልዩ እቲ ሓቂ ከውፅኦ እዩ እንተ ኣብ ልዕሊ ኤርትራውያን መንእስያት ተፈጺሙ ዘሎ ገበን ኤርትራዊ ወትሩ ዝርስዖ ኣይኮነን ኣይንርስዖን ድማ ስለ ዝተበደልና እንተቲ ማሕፉዳ ወያንን ኣሸቆልቶምን ዝመልእ ዝነበረ ማዓስከራት ግን ከምዚ ንሪኦ ኮይኑሎ ብዙሕ ታሪኽ የቃልዕ ኣሎ እዚ ወድሓንኩም ዓወትና ሓፋሽ ሃየ መንእሰይ ኣስተውዕለሉ መድረኽ ኣኺሉ እትኸተሉ ኣለው ቅድሜኻ ገስገስ ዝመስሉ ልዋም ለይቲ ዝኸሉ ሰብ መሰል ተዃሉ ሓሊፍ እዩ ጅግና ቆራጽ በዓል መትከል ተበገስ መንእሰይ ኣሰሩ ተኸተል ሽሙ ኣይተቐብረን እንትርፎ ህይወቱ ተለዓል ዕጠቆ ዝናር ተያይቱ ኣቧት ሓሊፎም ንሃገር ክብሎም ክሕሎ ኸይድበር ፈርኦም ሰንቲሮም ተላዕሉ ኣይግዛእ እምቢ እናበሉ ሓርበኛ ወኒ ኣቧት መድረኽ ሓሊፉ ኣብነት ሃየተበገስ ቀጽሎ ሕብሪ ሰማዕታት ዘክሮ እንፂካ ሒለን መግዛእቲ ሃገር ካይትኹን ሕዛቲ መንእሰይ እንፂካ ሒለን መግዛእቲ ሃገር ካይትኹን ሕዛቲ ጎበዜ ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ኤሪትሪያን ሚድያ ኔት ኣስመራ ናይ ሎሚ ትሕዝቶና ኣብዚ ፈጺምና ኣለና ካልእ እዋን ብኻልእ ትሕዝቶ ክንራኸብ ኢና ነዛ ቻነልና ንምዕባያ እትገብሮ ዘለኹም ኣበርክቶ እናመስገና ሕጂ እውን ገና ነዛ ቻነል ክትዓቢ ምእንቲ እቶም ሳብስክራይብ ዘይገበርኩም ዘለኹም ሳብስክራይብ ክትገብርዋ ሼርን ላይክን ድማ ኩሉ ግዜ ከይትርስዑ እናተላበና ንፋነወኩም ኤፍረም ግደ ሰላም ወሰናይ ንኹላትና ዓወትና ሓፋሽ حوي دويني أبي خسف في ويني أنت حوي نعنا باي كان علنا بي قلاي تخلو ويني بين العيني مسافة يا زلا زاوني أي كلوني كمزي لخنبر كفي سئينلو علخو قرب لزا تخلو ويني تتاكم زوازا أنت حوي نعنا باي كان علنا بي قلاي تخلو ويني بيل العيني مسخة يا زلا زاوني
خاب حقفي وحد نبعتي قلت أنا عقبي عبي كمزل خاصاي فلتكون ويناي بدحري خاصاي كسنكون شكا وانا نحسي يا زي بلو كم أراويتنا بيتنا زليلو وزيد كامني عقاب حقفي وحد نبعتي قلت أنا عقبي عبي كمزل خاصاي فلتكون ويناي بدحري خاصاي كسنكون عبي كمزل خاصاي فلتكون ويناي بدحري خاصاي كسنكون عبي كمزل خاصاي فلتكون ويناي بدحري خاصاي كسنكون أنت حوي نعنا باي كرح النبتي قلعي